السلام علیکم، کیا حال ہن بھائیاں، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہوسی؟ میں تہاݙے یوٹیوب محمد جلیل ولاگر، یا بیل آئیکن دبا کے اڄ تک مزیدار ولاگ ہونا ہے۔ ایں ٹائم کھڑے چھت دے اُتے، ݙیکھو ماحول کیویں زبردست ہے کائنا۔ اوہو، خوبصورت موسم اڄ زبردست بݨیا ودے، بادل وغیرہ بݨے ودے۔ دیکھیں آپ، میں کہ چلو کافی عرصے بعد اساں تہاکوں وزٹ کرویندے پئے، چھتوں دا ݙیہدے پئے۔ ماشاءاللہ، ماحول کیویں بہترین بݨیا ودے، کائنی بݨیا ودا۔ چیک کرو موسم کیویں ہے۔ اے چھوٹی جئی وستی، اپݨے چند گھر اپݨے چاچے دے تے مامکے دے، ٻیا اتھاں کن کوئی غیر وغیرہ کوئی کائنی۔ ایں سائیڈ تے حق ہمسائے ٻیٹھن، او علیحدہ انہاں دے چاچے بھتریجے او کٹھے ٻیٹھن ہک سائیڈ تے۔ نال ساݙے نہر تھی ویندی، ݙیہدے پئے ماحول کیویں زبردست ماحول تھیا ودے، بادل وغیرہ بݨے ہوئے ہیں۔ دیکھیں، چیک کریں، اللہ تعالیٰ ایک بارش دے دے نا، موسم زبردست اور ٹھنڈا موسم ہو جائے گا۔ پھر شام کو شبنم ہوتی ہے نا۔ ادھر چیک کرو توقیر صاحب ہن کری مٹی ڈھویندے پئے ہن۔ اے چنڳی بھلی ماشاءاللہ ڈھو گھدی نے، ݙیہدے پئے وے۔ ادھر انہاں دے جھکا پاݨی وغیرہ بارشی یا کوئی بھی پاݨی میں مارن ہا۔ اے کھڑ ویندے، والی کو پویسن پکا فرش، توڑو توڑو بندرو رکھ اے تئیں۔ بھاݨا ہک سائیڈ تے کریسن تے تل اندروں تے پویسن تے ایں سائیڈ تے وی ݙیکھو۔ ایݙے بہم بشیر صاحب، بشیرہ صاحب ݙٹھے وی کریندا پئے، تل وغیرہ کٹیندا پئے، نال دے نال توقیر صاحب ہن مٹی۔ ابھی ابھی بادل بنے ہوئے تھے، ابھی ابھی دھوپ نکل آئی۔ دیکھیں، پکڑو پاݨی ہو گیا۔ چلو، مطلب، یہ ٹھڈی ٹھڈی موسم تے آ ڳئی، ہݨ تاں دھوپ فل نکل آئی ہے۔ موٹر سائیکل والا کھڑے نویں نال، پتہ کرݨا بھئی کون ہے۔ میں اچانک ݙٹھے سامݨے کھڑے۔ اے اظہر سیٹھ ہے سئیں۔ میں کہ پتہ نہیں کون ہے، میں ݙیہدا کھڑاں سویل دا، میں کہ ہے کون؟ ݙیہدا کھڑاں، میں کہ پتہ نہیں کون ہے۔ سامݨے اُݙے پروں پان لئی وداں وی۔ او ݙو کنال بور اچ واندا ہئی۔ ٻیا ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ طبیعت صحت ٹھیک ہے، کماندا پئے۔ خیر ہے، ٻاہے کݙے ویندے؟ بس ڄلدے ہیں۔ اڄ امبے نے چھٹی کیتی۔ اڄ 14 اگست نا۔ ہاں، 14 اگست ہے سچے۔ 14 اگست مبارک ہے۔ عید پڑھا ہے؟ ہاں۔ 14 اگست دی۔ ہاں، پڑھا ہے۔ وے عید نماز 14 اگست دی ہوندی ہے۔ ہاں۔ ہاں، کدے؟ وہ ݙس بھئی کو کائنی ہوندی۔ ہوندی ہے اللہ بندہ۔ تو کہنے ڳیا؟ کوئی نہ۔ یہ نہیں سے، سویرے سویرے ونڄݨا پوندے۔ چلو، میری موٹر سائیکل خراب کرݨے۔ ہاں، تے۔ چل ہݨ وضو کر تے نماز پڑھ۔ ونڄ۔ ہاں، ہوندی ہے۔ چل ونڄ۔ 14 اگست دی نماز اے ہوندی ہے۔ ٹھیک، شکر الحمدللہ۔ ٻیا توں سݨا۔ ٹھیک۔ کماندا پئیں؟ کماندے۔ جیویں پتہ نالا ڳیا ہئی سک ڳیا۔ تے بور اڄ واندا ہئی۔ اساں آکھیا چلو پلا گھنوں یار، وگھا کھن چلو پیچ ویسی۔ ول ہݨ پاݨی لوڑیے تھے، ݙیکھو۔ ݙیہدے پئے۔ پکھی وچ ودن تھے، انہیں کوں سݙدن مونگ، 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 مونگ۔ آکھدے مونگ سݙیندن انہیں کوں۔ مونگ ٻئے ہوندن، او بدکیں دی طرح ہوندن۔ انہیں کوں سݙیندن مونگ۔ اے وچ چٹے چٹے ودن، اے پر اے مطلب پکھی۔ تے اساں آکھیا چلو وگھا کھن پیچ ویسی، وقتی چلو پلا کے۔ سولر پلیٹ ہے نا۔ وگھا کھن ماشاءاللہ ہݨ پیچݨ لائے۔ والی کوں کن بند کریسوں، بس چلو گزارا ساݙا تھی ڳئے۔ ولا فجر کوں ول جیڑھا لیسی، لیسی۔ موسم ابھی بھی پہلو بدل وغیرہ، او بدل ہے نا، دھوپ وغیرہ ݙاڈھی نکتی کھڑی، ہݨ بدل وغیرہ بݨا ہے، ݙیہدے پئے چیک کرو موسم۔ موسم بہترین زبردست تھیا ودے سئیں۔ ہاں، کیجھیاں کھڑے، او کھڑے اپݨی مستی دے وچ۔ ٹھیک ہے چھورو؟ کماندے پئے وے؟ او اساں نہر تے ڄلدے پئے، چھوہر مار کے نال، موسم ٹھڈا ہے کائنی؟ اڳوں چا ݙاند ریڑھی ویندی پئی ہے تے پچھوں اساں ہیں۔ ایویں ہے کائنا؟ ٻیا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ توں کتنی آسے پڑھدا پئیں؟ میں ون۔ توں؟ میں ون۔ توں؟ کچی۔ توں؟ تریجھی۔ تریجھی۔ اے ون، ون، ون۔ اے پچھوں ہݨ سانول سݙیندا آندے، آکھی تھی میں آندا پیاں، میں کہ توں آ، آ، پچھوں۔ ایویں نا؟ اڄ موسم ٹھڈا نہیں تھیا کھڑا؟ چلو ڄلدے ہیں نہر تے، کجھ انجوائے کرݨے ہیں۔ تے موسم، اللہ والیں کوں موسم ݙکھینے، موسم کیویں زبردست بݨیا کھڑے۔ تے ساݙے نال مارکا میرے سوتر ہن پئے۔ تے میرے سوتر، ٻئے اے ملیر ہی نہیں، ٻئے میرے یکے سوتر ہن۔ ٻیا پچھوں آ ڳئے سانول۔ تے آؤ اچھا۔ تے اے آصف میں آکھیا نہیں، میں ونڄ انہیں کیتی آ۔ بولے حال تے۔ چلو، اڄ موسم ݙے۔ مار کال ہی نہر تے ڄلدے پئے ہیں۔ تے سارے نال ٻئے ہن۔ اوئے آصف کتھاں ہے اوئے؟ پتہ نہیں یار، کتھاں ہے پتہ نہیں۔ آصف اوئے۔ آصف اوئے۔ پتہ نہیں۔ آصف، میں اُتے کھڑا۔ اللہ نہیں سکدا، کبوتر ٹر جاوے۔ او بولوں ݙیکھ اوئے، اُتے کھڑے وے اللہ دے بندے، او ݙیکھو ٹاہلی دے اُتے، او اینڈ تے تہاکوں میں ݙکھاواں۔ زوم کر کے۔ ہݨ نامراد کیویں لاسیں اترا؟ اے چیک کرو، ݙے اتھے ٻیٹھے۔ ہیں؟ اے لڳدے ہݨ اتھاں اگر کے ہݨ کرین اتھاں اگر ہݨ کیویں اللہ بندہ تیرا وݙیرا دا مندے کھڑے سی۔ ہݨ کیویں تیکوں لاہوں؟ میں آپ اتھاں اگر کوئی چڑھ سڳدے ہو تہاݙے وچوں؟ ہیں؟ ہݨ؟ اوئے نامراد ہے، اتنا چوٹی تے اللہ بندہ ڳیا ٻیٹھے ہیں۔ ہݨ ڄݨا ٻیا ویندا تاں پئے ݙیکھو، او ہی نہیں چڑھ سڳدا، کیونکہ اتھاں کھنگی کائنی، او ڄݨا چڑھ سڳدے۔ او بھاڄ ڳئی ہو ڳئے، اللہ بندہ۔ اے میں تہاکوں زوم کر کے ݙکھاواں، اے ݙیکھو، چیک کرو۔ اے بھولوں اُتے چڑھ ڳیا، اللہ بندہ، اتنا ایہو نہ ایہو کر۔ میں تاں مذاق ماری ہے، میں تاں پرینک کیتے۔ اوئے ڳلے، اساں ݙر نال ڳئے ہیں، ولے چھوہر اُتے چڑھے، لایا ہݨ توں تلے۔ ݙیکھ ہݨ۔ اتنی چوٹی تے۔ اوئے، اوئے، تیرا۔ اوئے یار۔ ہݨ تے اساں نہر تے پہنچ ڳئے ہوں ہا۔ پاگل آ، کرین ساکوں سݙواوݨی پوے ہا، جیں تے پوڑی لاوݨی پوے، پوڑی ہݨ چویندے پئے تے کوئی رفتار مریندا پیا ہاں میں۔ ڄݨے سئیں ساݙے نال پرینک کیتے، اساں اڳوں ویندے پئے ہیں آہستہ آہستہ اپݨے ہیندے نال، تے او اُتے چڑھ ڳئے وے۔ اے سامݨے نہر پئی، اساں نہر تے آوݨا ہے نہر تے، اساں کہ چلو کݙیں دے بعد ڳئے کن سے، اڄ ولا ڄلوں نہر تے، موسم ہی ٹھڈا ہے۔ کم شم ݙٹھے وے کر کے، ہݨ موسم تے ٹھڈا ویسے ہے، تے پگھر ہے ہوئے، ایویں ہے کہ نا؟ ہے، ہے۔ تے ڄلدے پئے ہیں اتھائیں کے نہر تے۔ ماشاءاللہ تے نہر تے آ ڳئے ہیں۔ اے سامݨے نہر پئی ہے، چیک کرو۔ تے اتھاں کر ہݨ وزٹ وغیرہ کرݨا ہے، موسم ݙیہدے ہیں۔ اتھاں کر بندے کوئی ظاہر کائنا ہوسی۔ میں گھاہ پٹھے والے تاں ہوندن، اے جیویں ویلے گھاہ پٹھا کائنی کریندے، سویرے سویرے ہر کوئی گھر ویندے، بس جان چھوڑ ویندے اپݨی فجر کیتے۔ چیک کرو، ݙیکھو موسم کیویں ݙے، بدل وغیرہ بݨے ودن، کائنی بݨے ودے، نہر والی پل پئی وے۔ تے ایں سائیڈ تے چیک کرو۔ اُتے چاڑھی لو ٹٻیں دے اُتے۔ اے ڄݨے بھڄدے ݙیکھ، بھڄدے تساں بھئی چھوڑو۔ اے ٹٻیں دے اُتے چڑھدے پن وے۔ ݙٹھے وے؟ بادل وغیرہ بݨے ہوئے، ݙٹھے وے؟ تے اتھوں تیری دھندلا تھیندے، میں آپ چڑھا وینا۔ اے چیک کرو، اے آ ڳئے اساں۔ تیری کھلدی۔ اے ہݨ سارا گھر، اے ہمسائیں دا گھر ہے، ساݙا او درختیں دے اُپروں ہے۔ کیونکہ اڳوں درخت وغیرہ ہے نا سارے، ساݙا پروں ہے۔ اے ساݙے ہمسائیں دا گھر ہے سئیں۔ ایں سائیڈ تے اتنا پہاڑی ہی وے، ݙیکھو کتنا جھکی ہے۔ اساں کتنا اُچے کھڑے ہیں، ایویں نا؟ چنڳے بھلے والا بندہ نے ڈھائے پوئے، ریڑھیاں بندہ کنا بھرسی۔ ایں سائیڈ ݙیکھو ساول، ساول ہے ماشاءاللہ، ہیں۔ ساول چوچے ہیں۔ کیڑھی؟ مسجد؟ او بڑی دور ہے۔ او سامݨے والی مسجد تہاکوں ݙکھیندے پئن۔ او تساں ݙٹھی ہوسی نیلی مسجد۔ تے او آہدے پئن زوم کر۔ میں کہا کافی ساری دور ہے۔ ایں سائیڈ تے سئیں ایݙے مارکا کھجیں دا ہی باغ ہے، اوں سائیڈ تے۔ ول ایں سائیڈ تے ݙٹھے پیراں پاک خیر بخاری۔ ایں سائیڈ تے تھمبے دے پروں، جے ڄالی کرے ہونے نا، اوں سائیڈ دے پروں پیراں پاک خیر بخاری وے۔ ݙیکھو سئیں ابوبکر صاحب ہݨی آ ڳئے۔ او سائیکل تے ݙیکھو، ایں سائیڈ دے چھوہر چھوٹے چھوٹے ہن، انہیں اے جیڑھے ہن، انہیں جیڑھے۔ تے او موٹر سائیکل کوں ایویں دھرکائی ویندن نا، سپیڈاں گھتی ویندن ڄݨے۔ چیک کرو۔ او بند تھیندی نے۔ اے ابوبکر صاحب ہݨی اتھ آ ڳئے۔ اے چیک کرو۔ اوئے بھائی صحیح اُتے۔ کݙے ڳیا میں اوئے؟ ہیں؟ ڄݨا پروں کھڑے ہن، مار کے اللہ ڄاݨدے کون ہن۔ ہݨ سارے تلے لہہ ڳئے۔ ڄلوں چا گھنݨ ڳیا میں؟ ڈیزل، ڈیزل گھنݨ ڳیا ہئی۔ تے ڄلوں ہݨ گھر دو۔ چلو آؤ ڄلو ہݨ، ڄلو نال، ڄلو پئے، ڄلو پئے انہاں نال۔ ڄلو مارکا۔ مارکا ول گھر دو روانگی ہے۔ گھر تے ڄلدے پئے ہیں۔ ڄاݨے تے پہلے ساݙے نال چنڳا پرینک کیتے، ݙرا گھدے سی۔ تے ہݨ ڄلدے پئے مارکا گھر دو ولا۔ ڄلو ٹر ڄلو، ٹر ڄلو۔ ڄاݨے ہو ویندے ݙیکھ کیویں آ ڳئی۔